ڪبوتر الله صدام شيدي ڪبوتر خاصخيلي کي باقاعدو ڪبوتر وانگر اڏاري پيو پر خاصخيلي به مل آهي. واهه واهه ننڍڙو ضرور آهي پر خاصخيلي مل آهي. واهه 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 خاصخيلي واهه خاصخيلي هل نه واهه نه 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 صدام نه نه نه. نه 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 يا مل گڏا يا گڏا ادا صدام مل ڪر صدام صدام ادا ڇا ٿيو؟ ها ها پهلوان سچي نٿو ڪري پهلوان صدام صدام ملا ۽ پهلوان واه واه صدام ملا ڪبوتر خاصخيلي ڪبوتر خاصخيلي کي گهمائي پيو صدام ملا ڪبوتر بچي ويو ڪبوتر بچي ويو واه واه ڪبوتر بچي ويو وري بچي ويو ڇڏائي ويو هل واه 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 ڪبوتر واه واه ڪبوتر واه صدام ملا کي ڪانگ ڪري ڇڏيو هل واه واه. ها وي وي پهلوان پهلوان صدام ويو صدام سخت مقابلو آهي واه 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 سالو شيدي خالد جمالي خالد جمالي حافظ پهلوان واه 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 جمالي واه واه جمالي واه. هاڻي واحد کيرو. ته سڀاڻي ٽريڪٽر شيدي صدام ۽ غلام نبي شيدي جيڪو ڊسٽرڪٽ ٺٽا جو صدر آهي ٻيو خان محمد شورو غلام حسين پٺاڻ سڀاڻي ايندا پهلوان واحد کيرو سائين اياز علي شاهه. پوئين مل آهي، مقابلو سخت آهي. اڳين مل سيد ماري ويو آهي، پوئين مل تي 1000 رپيا انعام آهي. حاجي عبدالسلام جوکي صاحب جو پهلوان واحد کيرو 2000 معاف ڪندا 2000 انعام آهي. پهلوان کيرو، پهلوان سائين اياز علي شاهه. سيد ۽ کيرو. ڀاء الله بخش جي مهرباني جوکي جي. پهلوان استاد سومار بڪيرو. ۽ موجود آهي جمعدار حفيظ پنور پهلوان واه واه ۽ اسان ملن جو اڳواڻ آهي رزاق شيدي پهلوان کيرو پهلوان کيرو سائين اياز علي شاهه سخت مقابلو آهي سخت مقابلو آهي پهلوان واحد کيرو واه. ناظرين سائين اياز شاهه هيرو واحد کيري جو مقابلو جاري آ ڏسو ڪهڙو خوش نصيب ٿو ٿئي 0. سخت مقابلو آهي پهلوان واه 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 سيد آ کيرا کيرو ۽ پهلوان سائين اياز علي شاهه مقابلو جاري آهي واه واه سيد ۽ پهلوان واحد کيرو واه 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 پهلوان واه کيرا واه واه واحد کيرا واه 2000 کڻي ويو واحد کيرو کيري جي لاء تاڙي وڄائي زور سان.